Aisha Siddiqa radiyallahu anha sirf yo peri de Rasulullah sallallahu alaihi wasallam pamakh ki dawelo Aisha wa tu farmail chun ki bantob ghairat khuparsha ki majbure yagi nakhpala ban Safiya radiyallahu anha dai pabaraki Aisha Siddiqa radiyallahu anha nabi sallallahu alaihi wasallam to farmai hasbuka min safiyata kada wa kada taani annaha qasira وہ تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صفیہ پورا دا دا دمر دمر صلی اللہ علیہ وسلم پورا اسی پلاس اشارہ ہوتا وکلا مانا چی دا لنڈا گونتی تانی قصیرہ چی لنڈا گونتی خز صلی اللہ علیہ وسلم پورا دا صرف دمر الفاظی ہوئے نبی صلی اللہ علیہ وسلم تو فرمائی لقد قلتی کلمتا لو مزجت بالبحر لمزجته تا دمر خطرناک خبر وکلا کدا خبر دریاب سمیل آوشیوے کنا ام دریاب بے بدبودار کڑے ہو دریاب بالی با غالب شیوے پس ام اندر با غالب شیوے تمہارا خطرناک خبر دے وکلا امام ابو داود دا حدیث نقل کڑے زمانو خطرناک والے تمہارا دے دا عذابون سمانگ نا پٹتی ما مریش امان شمارو لیکن دا دیا عقبت اور دیا انجام گو رہی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی لما عرج بی مررت بقوم لهم اطفار من نحاسن وہی کل چیزر میراج پشپبانے بر بوتلے شمانو زپی او قوم بانے تیر شو پچا خلکو بانے تیر شو مچے دا اید نکونو دا تامبی دا تامبی غاٹ غاٹ نکونے ہو یخمشون وجوہم و صدورہم چاگی دا خپل مخونو دا خپل سینے چکوی دارا شکوولے نشو ٹنگی دلے دا سی خارخ پی اللہ لگوولے وچی دا مخ پی امرا شکوو پا دا غا تامبی پا نکونو بانے دا سینے بسی شکوولے دا اینی پیرا روانے وی وی ما جبریل تیل من هاولائے دا خلق سوک تی وی جبریل آتویل هاولائے الذین یاکلون لحوم الناس ویقون فی عراضهم دا خلق دے چی دا نور خلق دا مسلمانان وخی خوری غیبتون کی او دا غی عزتون کی واقع کی او دا غیب عزتی کی دا خلق دے امام ابو داود دا روایت تقل کردے قیامت کی دا غیبت کو ان کو سزام دارا کم خلق چی اغی مرشی او غیبتون کی مبتلائی دا قیامت دا قائمی دے اوپوری پا عالم برزخ کی دا غیم دقا سزارا دا تانبین اکن او پا آئیبان اخپل زانون شکی اخپل مخ اخپل سینی پی شکی کدار چاخوخی جو غیبت تکے او کدار چاخوخ نینو بیان اخپل خیالو ساتی زمارنو غیبت دم رازیم گنارا چی پدے کی اخپل نیکی بیلل لی مخ کی مات آستا عرضو پدے کی اخپل نیکی بیلل لی افسوس خبر دادا یو سڑے ٹول ورنے کئی او دشپی تحجدم کئی او تلاوتونم کئی او پینز وقت منزم کئی ذکر اذکارم کئی او بیا نیکی بل چالور کی نیکی تی بل سوکوالی دا غٹ تاوانی نندے دا ٹول نغٹ تاوان کے دے مبتلا دے زمانو حدیث صحیح کراوی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی اتدرونم المفلس تاست پتشتر غریب سڑے سوک دے صحابہ اکرامی المفلس فینا من لا درہم لہ ولا دینار من کی مفلس سڑے آگر شراغن درہمی ندیناری صحابہ اکرام و تنبی صلی اللہ علیہ وسلم فرمائی نا دا مفلس دے مفلس غریب سڑے آگر شی پورس دا قیامت بانی راشی دیر شے نیکے ور سرائی دیو تے کنزلی کڑی دیبل سڑی بانی الزام لگوالی دیبلی غیبت کڑی دبلی مال خوڑلی نبس ددن ایکی ندارا غستلے کی او پخل کو بانی تقسیم دلے شی نور لدن ایکی ورکولے شی او بیان ایکی چی ختمی شی نبیاد آغا نور و خلکو دا حق داران گناہون برا غستلے شی بدبانی بارتا ولے شی زمارن اخپلی نیکی بل سڑی لولی ورکو دا جبلک کنٹرول اولی نا چی دا جبلک منگ کنٹرول کو نخپلی نیکی با محفوظ ساتو حسن بسری رحمت اللہ تعالی علی آتے یو سڑی راغے ویلے ان فلانا قد اغتابکا پلانی سڑی ستا غیبت کرے دے فبعث الیہی رطبا على طبق تازہ کجوری دائی پہ غاٹ ٹکرے کے وار تلی دائی قیمتی شہر غاٹ ٹکرے کی کجوری تازہ کجوری روار تلی او آگا تیولی گلی وطویل لقد بلغنی انک اہدیت الی من حسناتکا رو رویل ما تیسی خبر را رسید لے دے چی تا ما تخپل نیکی را لی گلی دی تا ما تخپلی نیکی را لی گلی دی فاردتو انو کافی کا
علیہا نماد آئے رادو وکلا چی زدتا لدے دا احسان بدل درکم تا احسان ما صدا کڑے چی بات ری خبل نیکی را لی گلی زمائی غیبت تی کڑے ما تا دی نیکی را لی گلی نماغ اختل چی زدتا لدے غیب بدل درکم فاعذرنی فینی لا اقدرو ان اکافی کا ان اکافی اکا علت تمامی لیکن دمر خبر دا معذرت غوارم حسن بسریہ کست وی ورے معذرت غوارم ما معذور ہوش مارا چیز پورا بدلہ تارا نشم درکوالے پورا بدلہ نشم درکوالے زکا نیکی دیر قیمتی شہر دا کجوری لگے کمی دی لگ معذرت غوارم ورے دو خبری شوی یو چی چا دی غیبت کڑے دے کنا چا دی غیبت کڑے پدے بانے خفگان مکوا تا تی اخبر نیکی در ولی گلی او دویم دارے چی دا نیکو بدل پا دنیا کی نشت دے حسنی بسری و توائی زستا پورا دا احسان بدل نشم در کولے تا ماتا نیکی را لی گلی ما در کجوری در ولی گلی زمانو زمانگ دا نیکو دا وجنا زمانگ دا غیبتون دا وجنا زمانگ دا نیکی دا بلا من لامو تا نقل کی گی سمر منگ راور کی دا خپل منزونا خپل روجی خپل تلاوتونا خپل ذکر اسکار صدقات دا منگ دا بلا من لامی تلیو دا غیبت پا وجبا دی فساق و فجار دا غی عمل لامی زمان دا نیکو دا وجنا ڈاکی دی کنٹرول نشو کولے برداشت منگ نشو کولے کرش مجلس کی منگ کینو یو سلے دا چاقی بچ شروع کو پا منگ بانی سے چل کی پم را بانی لگی بس لڑمی را بجرا خوریشی نشو ٹینگی دلے سو پوریم چی پکی خپل خبر شامل کری نئی او دا غم منگ غیبت کڑے نئی فیدہ سے ملاوی گی غیبت تو شو پا مجلس کی تم پاسی دے بلم پاسی لال کورت خیر خیر سو چلوش سو فیدہ تا تا ملاوش نقصان دی سمروک دا جب جیل تڑیر محتاج دا وی دا ارشینا بلشی جیل تدور محتاج دا دی سمر چی دا جب جیل تا محتاج دا بائی صرفون نقل لی احیاء علوم الدین کی امام غزالی ذکر کردی چی بازی علماء وویلوں چی منگا صلف لاندی کلیوں صلف علماء ادرکنا الصلفا هم لا يعدون العبارت فی الصوم ولا فی الصلاة وی صلف علماء چی کبوئی اگر منگ لاندی کڑی خواگی واضح عبادت دا نشمار چی منز دے روجہ دا و زکاة دے دیتی واضح عبادت نوے اصل عبادت آگی سوے ولیکن فی الکف ان اعراض الناس اصل عبادت آگی دیتے وے چی دخل کو عزتو نمولوٹ کوا و دا چاقی بتو نمکوا اصل عبادت دا دے وی منز و روجہ و زکاة دا کو آسان شے دا خور صلی کو دیش دا اٹھول خلق کو دیش اصل عبادت دا رے چی دخل کو دا غیبتو نزان کنٹرول کے خبر جب محفوظ ساتھی